بتهملها عشان هي عليك باقية، فاكرها ضعيفة مش لاقية، نسيت انك وصلت لها بطلوع الروح. فخد بالك دي قادرة تغيب، أو زي ما ماسكة فيك هتسيب وتبعد عادي وتعندك وما يكونلكش فيها نصيب. لو المعلومة دي ناقصاك أديها خلاص بقيت عندك. فخد بالك دي قادرة تغيب، وزي ما ماسكة فيك هتسيب وتبعد عادي وتعندك وما يكونلكش فيها نصيب. لو المعلومة دي ناقصاك اديها خلاص بقيت عندك. فخد بالك دي قادرة تغيب، وزي ما ماسكة فيك هتسيب وتبعد عادي وتعندك وما يكونلكش فيها نصيب. لو المعلومة دي ناقصاك اديها خلاص بقيت. ندهت لها وبعد ما بينت شوقها لقيت ايدك بتخنقها، وكنت زمان بتحضنها بنفس الايد. عملت لها قلق في حياتها وبتعمى عينك عن قيمة النعمة، عن الحلم اللي كان غالي وهو بعيد. فخد بالك دي قادرة تغيب، أو زي ما ماسكة فيك هتسيب وتبعد عادي وتعندك.